چئن پنجن ڏينهن کان جيڪو آهي سو سنڌ جو سفر پئي ڪيو. ان منهنجي سفر جا ساٿي ڀلوڙ جن ان سفر ۾ ڏاڍو پيار ڏنو محبت به ڏني ساٿ ڏنو ۽ هنن صفا هڪڙا حليم طبيعت جا ماڻهو بلڪل اسان جهڙن جون هر شيون جيڪو آهي هنن برداشت ڪيو مون سان جيڪي گڏ سفر ۾ رهيا ان ۾ محمد يعقوب ڏاهري صاحب الله وسايو ڏاهري صاحب، عبدالجبار ڏاهري صاحب، سائين توهان پنهنجو تعارف ڪرائجو. محمد موسيٰ. محمد موسيٰ صاحب ۽ سائين توهان؟ مٺو لنڊ. اسان ان چهن جي ڪچهري ۾ جيڪو چوياري ۾ اسان سان جيڪو اڄ تمام هڪڙو وڏو ڏاهو لطيف جو سچو شيدائي هميشه شاهه لطيف کي پنهنجي سيني سان سانڍي رکيائين. ائين چونداسين ته لطيف سائين جو مان محمد اسماعيل عرف ڪنڊوء جي لاء هي بيت چوندس ته ڪاڪ ڪريا ڪاپڙي موهيا ڪنهن نه مال ڇورين ڏنا ڇال ته به لاهوتي لنگهي ويا. سائين اسان کي اڄ توهان ڇا ٻڌائيندؤ؟ ها سائين حاضر جيڪو حڪم ڪريو. ها ٻڌايو بيت ته پوء دوست جي حساب سان ان جي تشريح ڪيو. ها جيڪي توهان ها پوء چئو بس اسان جو ٿورو هو پهريان بيت نه ڏيون. نه عرض آ سائين تان ننڍا ڪڪا اٺ ڪڪا اٺ. ها ته ڪڪا اٺ ڀلي جو پر اڄ ڪلهه جيڪو اسان جو نسل آ نئون نسل آ جي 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 جن جي اهي شاهه لطيف کي نٿا سمجهن منهنجي ڪوشش هوندي ته توهان جيڪو آهي نه لطيف سائين جا بيت به ٻڌايو ان بيتن جي روحاني معنيٰ به ٻڌايو. ڪڪا اٺ ڪيچن جا، ڪڪا اٺ ڪيچن جا ڳاڙها منجهن موڙ، هڪڙا هاڃا هلڻ جا ٻي ڊگهي وجهن ڊوڙ، جت جني جوڙ توکان لڪيون سڀ لنگهي ويا. ڪڪا اٺ ڪيچن جا، ڪارا اجي ڪڪا اٺ ڪيچن جا، اچا ٿندن اڳ ساٿين جا سيد چئي پٽ نه لڳا پڳ. تو وٽان وڳ هو لڪيون سڀ لنگهي ويا. ڪڪا اٺ ڪيچن جا، ڪارا سندن ڪنڌ، هڪڙا هاڃا هلڻ جا، ٻيا پٽين وڏا پنڌ. تون رهين مٿي رند، هو لڪيون سڀ لنگهي ويا. ڪڪا اٺ ڪيچن جا، ڪارا سندن ڪپار، جتن ڇوڙيا جوء ۾، هاڙهي منجهه هزار، چرن چدن چوٽيون، موڙيو مينديء ڏار. جنهن جا پڇين ٿي پار، سي لڪيون سڀ لنگهي ويا. ڪڪا اٺ ڪيچن جا، ڪارا سندن ڪپار، هڪڙي گوڙ گلي ۾، ٻي تارون جي توار، ميا کڻي مهار، توکان لڪيون سڀ لنگهي ويا. ڪڪا اٺ ڪيچن جا، ڪارا سندن ڪوڙا، ڪن جنهن کي ڪپار ۾، ٻڌن ڪين ٻوڙا، ڳاڙيندي ڳوڙها، توکان لڪيون سڀ لنگهي ويا. ڪڪا اٺ ڪيچن جا، ڪاريون سندن ڪياريون، تازا پير پنهونء جا اٿو ته واريون، ڏير ڏيئي ڏاڙهيون مون کان لڪيون سڀ لنگهي ويا. ڪڪا اٺ ڪيچن جا، ڪڪا اٺ ڪيچن جا، مٿا سندن مٽ، انهي کان عبداللطيف چئي وڃي وٺج وٽ، تون ٿي گهيڙ نهارين گهٽ، هو لڪيون سڀ لنگهي ويا. ها هاڻ وري ڪهڙي سر ها ڪو بيت ٻڌايو ڪو ننڍڙا بيت شاهه لطيف جا ٻڌايو وري ته انهن جي جيڪو تشريح ڪيو روحاني ڪيو يا مذهبي معنيٰ اها ڳالهه تان ٻڌايو پئي سفر ۾ ته ڀئي جيڪو انسان جو ويٺو انهي واٽ تي ڪتو ڪتيء وٽ ويٺو انهي واٽ تي ڪتو ڪتيء وٽ پوتيون پانڌيئڙن جون چيريو ڪري چٽ ڪونهي گلر گهٽ پر پهچي پئي پوريون ڪري سائين ڪتو آهي نفس، ڪتي آهي لالچ. الله واري چيو تنهنجي دل تي اهي ٻئي جانور ويٺا آهن لالچ ۽ ڪتو توکي نيڪيء جو ڪم ڪرڻ ئي ڪونه ٿا ڏين. ها پوء چئي ته جي ڀانء جوڳي ٿيان ته ڪوهه سگهو ڀاء. ڀاء ڪوهان؟ چئي ڀاء ڪوهه. جي ڀانء جوڳي ٿيان ته ڪوهه سگهو ڀاء. طلاق ڏي جوئي کي پوء وڃ سمهه زڳيء مان. انهي پرتي آ ته سچو سامي سڏجين. عرض هي آهي ته ڀاء نفس ڇو جو رت وارو ٿيندو آهي عزيز ته خدا اسان جي رت ۾ گڏي ڇڏيو آهي نه نفس ته ڀاء نه اسان جو چي الله واري چيو ته هن کي ڪوهه پوء طلاق ڏي جوئي کي بري عورت کي مارڻو ڪونهي. چئي ٿو تنهنجي ڪم جي ڪونهي ته پوء ان کي طلاق ڏي. چئي ٿو هن دنيا تي محبت ڪئي آهي نه هيء بري عورت آهي. اها تنهنجي ڪم جي ڪونهي ڪيتري به گڏ ڪندين پر هڪڙي ڏينهن ڇڏيندين ته ضرور نه ته پوء اها بري عورت آهي نه ته چئي طلاق ڏي جوئي کي پوء وڃي سمهه سگهي اما پوء قبر تنهنجي اما آهي. انهي پرتي آ ته سچو سامي سڏجين هاڻ جام ٿيا بس. سائين سائين اسان جيڪو اسان سان تمام ڀلي ڪچهري ڪئي. هن شعر سان جيڪو آهي سو پنهنجي پڄاڻي ڪنداسين ته سائين سدائين ڪري مٿي سنڌ سڪار دوست مٺا دلدار سنڌ آباد ڪرين سائين اسان جي اها دعائون آهن ته الله تعالي توهان جي هن ملڪ کي هن توهان جي ڳوٺن کي ائين توهان کي صحت ڏي آباد رکي جاڏي پير تاڏي خير.